مبارک ءِ گاریں تاک۔ مبارک قاضی ءِ 81 ءُ 2 ءِ نبشتگیں بازیں شعر ءُ لچہ ہماہاں کہ زرنوشت ءَ مان اَنت۔ اے دور ءَ آئی ءِ دگہ ہم بازیں شعر ءُ لچہ است اَنت کہ آئی دنیگا چاپ بوتگیں کتابے ءَ مان نیاں، چو کہ آئی ءِ اے لچہ ایں، بے زانگی۔ بے زانگی، زانت ءِ مرگ، پکر ءُ ہیال ءِ انسرگ، ہوش ءِ روگ، سر سر جنگ، پہ ایمنی ءِ ساہتاں ماں زند ءِ بیرائیں گراں، پہ وشدلیں روچانی شوہاز ءَ مدام۔ چو ہم بی کہ شاعر وتی بازیں چیزے رد کن، آ باید آئی ءِ کتابے ءَ ہوار کنگ مہ باں۔ اگاں ہمے رد کرتگیں شعرانی تہا شعری بودشتی بو، پولکار سرپد بی کہ اے شعر شاعر ءَ رد نہ کرتہ، بلکیں شموشگ بوتہ، آیاں جاگہ دئیگ بوت کن۔ قاضی ءَ وتی چاپ ءُ شنگ کرتگیں باز کم شعر سرینتہ ءُ بدل کرتگاں۔ البت گوں آئی چو بوتہ کہ یک شعرے اگاں آ زمانگ ءَ آزات جمالدینی ءِ بیرانی ءَ نبشتگے، پدا ہمیشی ءَ دگہ رنگے داتگے۔ تہار ءُ بے امانیں زند ءِ راہ ءَ چراگے ترپان ات، آ کجا شو؟ بلوچانی تہاریں آزمان ءَ چو مثل ءِ کلکشان ءَ ات، آ کجا شو؟ بلوچی آئی ءِ پوشاک ءُ چادر، بلوچی آئی ءِ ہر درد ءِ درمان، بلوچی آئی ءِ زند ءِ مراد ات، بلوچی آئی ءِ شان ات، آ کجا شو؟ اے شعر ءِ نوکتریں دروشم اے رنگ ءَ بی، کجیں عطا، کجیں کریم، کجیں ظہور ہاشمی، ہما کہ زند ءِ زینت ءُ بہار اتاں، کجا شتاں؟ ہمے رنگ ءَ آئی ءَ وتی لچہ باریگ الم ءَ کہ اے کوہ مئے ڈیھ ءِ پاسباناں، مئے زمیناں ءُ آزماناں، اے گٹ ءُ گر، اے تلار ءُ سنگر، اے زید ءُ کہچر، اے مسکی میدان ءُ پٹ ءُ گریشگ، اے کہن ءُ شہجو ءُ کور ءُ کیلگ بلوچ ءِ شاناں، مئے راج ءِ آزاتی ءِ نشاناں۔ ماہے ءَ رند، بزاں جولائی ءِ تاک ءَ ہمے لچہ ءِ سرگال ءَ بلوچ ءِ باریگ الم ءَ کہ کن ءُ لچہ ءِ دروشم ءَ بدل کن۔ اے کوہ مئے ڈیھ ءِ پاسباناں، مئے زمین انت ءُ آزماناں، اے گٹ ءُ گر، اے تلار ءُ سنگر، اے زید ءُ کہچر، اے مسکی میدان ءُ پٹ ءُ گریشگ۔ مبارک قاضی ءِ بندات وَ چہ لبزانک بلد ءَ 77 ءَ بیت ءُ کہ آزات جمالدینی ءِ ماہتاک بلوچی ءَ سر بی کہ اے وہد ءَ مبارک اردو آرٹس کالج کراچی ءَ وانگ ءَ اِنت۔ سوردپیں بام۔ بچک دانا وتا لیکہ مزن دانا ءُ زانوگر۔ بچک دانا وتا لیکہ مزن دانا ءُ زانوگر۔ جہانا شنگ ءُ تالان ئے تو ملا ءُ وانوگر۔ بگر جستا چہ بے دینیں پرنگا مئے مڑ ءُ جنگے۔ چہ بالاچا بگر حالاں بلوچ ءِ غیرت ءُ ننگے۔ بلے مرچی جہانا کندگ ءُ ٹہکیں تئی پشتا، کہ مہر ءُ آسنیں دیوال چو کہ شنتگ ءُ پرشتا۔ مبارک ءِ اے بنگیجی کتہ کاری ءِ دور ایں۔ چونکہ آ وت ورنا وانندہ گل ءَ گون ایں، جاور ہوں انچیناں، پمشکا آئی ءِ اے دور ءِ شاعری ہم راجی ءُ باہندیاں۔ ہمے سال ءِ جولائی ءُ اگست ءِ ماہ ءَ آئی ءِ اے چار بند چاپ ءُ شنگ بی۔ دردے چہ ہندا سرگوزی، ہم وت وتی درمان بی۔ آ مادنیں راہے نئے کہ برگا آسان بی۔ 77 ءَ بندات کرتگیں آئی شعری سپر داں زمانہ شال ءَ 82 ءَ برجاہ بی۔ اے دور ءِ چندیں شعر زرنوشت ءَ ہوار کنگ باں، دگہ ہماہاں کہ آئی ءِ ہچ شعری دپتر ءَ ہوار نہ آں۔ اشانی ہوار نہ بوگ ءِ نیمون ہمے بی کہ قاضی اشاں وتی بنگیجی درشانی سرپد بی ءُ رد کن۔ دل مرو کپتہ ترانگا لال ءِ، دل مرو کپتہ ترانگا لال ءِ، من گماں باراں آ کسان سال ءِ، آ دگہ باں کہ ادلساں پوشاں، من میاراں تی درتگیں شال ءِ۔ اے وہد ء آئی ء شاعری و زرنوشت و آئی ء رند ء شاعری دیم پہ دیم کنگ نہ بی کہ مبارک ء رند ء توار و گالوار انچو زرنگ و توانا بی کہ چہ دور ء زانگ بی۔ اے شعرانی دیما آرگ یکے اے کار ء کن کہ رند ء کسے مبارک ء سرا کار کنگ بلوٹی، زان کہ اے عشق چونیں نوبتاں گوزان بیتہ و ادا رستہ۔ پنت۔ رنج و گمے روچ گوزاں، ماہ گوزاں، سال گوزاں، اتکگیں ڈکال گوزاں۔ زند منی، اوست منی، جان منی، دوست منی۔ انچو دل ء رنج مبئے، پکر و ہیال باز مکن، زند ء زرا گواز مکن، ناز مکن، ساہ ء بدل۔ قاضی ء چوشیں شعر باز انت کہ دیما نیاتکگاں۔ اشاں اگاں وہد و زمانگ ء حساب ء آئی ء نوکیں شاعری ء گوں دیم پہ دیم کنگ بہ بی، اے گپ جوانی ء زانگ بی کہ آئی ء درشانداب ء تہا چونیں زمانگ و بدلی دیما اتکا۔ چو ہم بوت کن کہ 77 داں 84 ء شعر یکجاہ کنگ بہ بی و مبارک قاضی اکیڈمی ء ایر کنگ بہ باں کہ باندات ء پولکار و شرگدار جوانیں بنگپے دست بہ کپی۔